المسيا هي وأملاك معرف شوعته تقسي سلسة ساميل كان نبزلا بيت إسرائيل نسخاتكم بملو لبوخم نابق زابهر تملسوا انتو خوينكم قوانت أمالختي أستاتورن كما أخلكم أرحقوا لبوخم كان ناب إجزابهر أغنعوا نعو تراي أملخوا شعو كاب إيد فلسطماويان كدحناكم إلو تزارب إبلنا يسوس كريستوس قويتا آمين يسوس كريستوس قويتا كميك أنيهم دحندق أنيهم كبرين قويتاهم نابرا مس قويتا تعمكم دولة تعملنا لا أملاخ مسجن هالوليا زي صحف زي خنريا خلنا ولا حجي تناي بيتك أملاخنا نبوبة دلنا معرف مسافنتي مش مسافنتي ستيل زيس نايماني حدا خافتي جزي مسافنتي ات مسافنتي ترينايو زيادة بحج ندم ببناء نخيلات سوفار كمان تاينا نري دك إسرائيل ها أبكن مجزاب يرتاخ قبر خلو كعلو خلو إنا نريهم كجمر كله مخنات انتاي لوم ها ويالقوهم وين تاخو قبر خميم كلقو خميم انتاي مقرم نافتاد ورسوا هاجر مسموتو اتناي تخبابي أم نجرات انتاخو قبرم جميرو نعوم إنفلونس قبرم جميرو أمالختهم كم لقو نجراتهم انتاخو قبرو كحزم إسرائيل انتاي لوم إجزابيهر تملسوا توشتهم دول انتاي قبرو يلو كاليوم كلنا نريو مسافنت مالتك ولا دارك ايجيم دبلومش نايت سلمات انتاي مخناتو ترينا يخود كله مسافنت انتاي دبل كله ببز مسلو كعصوا خلو انتايلو ببز تراي نعايسي ابقن معينتاي قنع زمسلني انتاي قنعي نتحاده قنعي حجي انتاي زنوبري ازيو سبب بإيدو زخدول لزنابر أواني دك إسرائيل يبدلوا موها أب حدا أوان شعو إجزابير نابي يسدم ناب حدا جزاء ماتيام يجزؤهم شعو أو خيرهم كأو يبلو ما نجز إذا خو أنتي قبر الله لنا تقال عملك يتسألهم حدا مسفنة تسألهم شعو أنتي يحشوان يفخساني له قرب كأفخ السولم السلمان 4 عامات تنوحيله يمرحموا من يسخا ما تبلنا بدحري دك إسرائيل كان تاخون بلنا نفتزنوا بروهم من لسو شعخا جزابير حليفهم شعخا أخوينهم من جزابير أيولو دحرك حدا أنتي قبر لهم مدحني 450 عمد الجي تنامج الرشا مسفن مني تمسفن أما سفن تنامج الرشا جزاي مني دهان سامسون وين نايكونا سامي إلي that's why انتاينا نبدلنا سامي إلي قبر هواريا تري وعسر سلسة اسكنا وصايا عسر سلسة تقصي عسرادة ها باولس زاروم كله انتايلو دوصات هالي تقصي عسرة هابهم ريحهم زي باولس كترخ كلي انتايلو تناي امنوت ابوتات كم يجر እግዚአብሔር እንታይ እንደቅ እስራኤል ስንታ ከም ዝገብሮም ካብ ግብጽ ውጪው ደሓራ እንዳበለ ኸይዱ ሕጂ መሳፍንትሲ 450 ዓመት ኢሎ ከምዚ ክብሎን ጸንሓና ኮለል በይ ቀደም ደርፍ ነራ ኮለል በይ ኮለል ጥራይ ሓደ ዓይነት ራውንድ አባውት ነሩ ሕጂ ሳሙኤል አብዛ ትናይ መጨረሻ ነቢ ማለት መስፍኒ ኣብቲ መጨረሻ ደሎ መስፍኒ ናይቲ ዝመጽኻ ጅማሬ ካውኒነስ መሳፍንት እንታይና ንሪዮ እንዳወደ ይደድ ወላ እግዚአብሔር እኳ ክመርሖም ፈቃዱ እንተኾነ ግን እቲ ድረ ንጉስ እንታይ ገርሎሚ መጽኢ ማለት ፕሬዝ ዘ ሎርድ ሕጂ እዚኦም እንታይና ንብዓፍታ ጥቕሳ ሓደ ሕጂ ንመለስ ምዕራፍ 7 ዛሒዝና ያደለና ኣብ ጥቕሳ ሓደ ንመለስ ከምዚ ዝብል ኣሎ እቶም ሰብ ቀሪዓ የዓሪም ድማ መጽኦም
نتاوت እግዚአብሔር أديبهم نافتا أب كربا زلا بيت بيناداد أتوا نعلى أزار ودو خاني تاوت እግዚአብሔር كحلو قدسوا خونه دما اتتاوت أب قريات يعريم كاب زقمت جزيه نويح 10 عامات انتي قبره اوكي ازيا كابي مسمص يدحر 7 ورحي تماريخهم ايش نيرو انتي تماريخهم دق اسرائيل تزمكحوا حد دمكحوا انتي تتاوت معرف 4 تريخمو تقسي دحرينا ترينا تقسي حمش انتي زبل نوق خدو خلو انتي اميلهم قدم امصو تعوتنا زخنه كاب شلو انتي قبروا اسو امصو مو سخرائلنا إلهم حجي confident تسمعوا جن حسوتي يسمع كايمش ديكون كايوسي سمعنا ينحنس انت اميلهم امصو تحايلنا زخنه امصو مو انت هنقبرينا بوغرنا صلاتنا انت هنقبرو مينا كن سعرو مينا يلوم سي امصو مو بلنا مدري حساب ددقدق ني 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 حساب غرابت سمع استخون يبلنا تم فلسطيماوي انت خوينو انتي دايو ابزي مدري ابراويان سنتاي زسمع دلو دمص اللتا اي تتابوتهم تزمكحلو تزامنو تزوكلو نجر انتي غيرو ياتيهم مايلهم مسحازو وجين بلنا وجئ تجمره جن دك اسرائيل انت خون يم دبلنا اب قنمي فلسطيماويان تاي كونو تسعرو ايدول كينوم تلنا زبلوس انتي لبهم مس أملاق يلن مستنجرات تراي هزام إجزابير داس واحد حجن تايلوم مسهم سي لبهم ناب إجزابير حج ساميل لبهم يدليوه إجزابير كابا دليو دلوا سنتايو تعودكم سي تلبهم مس إجزابير دلوهم بر بتنجرات بت سيمبول لا يكون أنا بلالو سيمبول انت خونك كاخلي كونفرتس معك كاخلي أيكونن سجن أيكونن نا أملاخ سيب لو مالو بيت الدرق غيركم سنتاخد قبروي تخولوني كتسمروا يتخولوني بيت لنا دبل انتي دا لبهم مسمناي نبره دا سويم تسعيرو تتوبت كان تاخونا يدبلنا تمارخ كان يماجن اتسخا تامنو نجر اتي كونفيدنت غبرنال نجر اتي علنا دبل نجر سي تتماريخو انت واي انت نعباينا تسفاجرنا يا خاتب دا سواي حجي مستملسه ابتي ابراويان نو ابتي فلسطيماويان كيدو مسقصعم تايلم وسدلنا يلم دحشو عتم ورحي تمليش تصحف ترينا مسمصغنا ناب يهودا تمليسي يكون دي ناب مريت اسرائيل تمليسي سلمنتاي غنا ابزي بيت زي امينا داب يلمولو مش امينا داب دي أقمتوا إلو سلمنتاي واي بوتو بيخون دقبا وأنا استلاب إسرائيل ندها تمليس كوي تمليس جينا أفتح حدا قربت أنت جرام الله كابي يجين تبقي سفلما برافو كاب شلوي هجي تستمر خم ملص تخين نبي دملص نابشيلو جن شلو أوريدي أنت خينا حجنا بلادنا ديستري أيقونة فلسطينيين ما تأم سنة بيت مقدس تناي سلو من ده أنت جرمه فريسي بوتاوين أنت يبلون هذا خيط هو بوتاو بلون كلا أي كأني وقد محجة أمينة مو أنت يجبروا من هيد حنوم قد محجة أنت جرمه أو توكلهم يوم أفت لنا دبلو أفت درء نجار سيمبل دخنا نجار أو مستوكلوا ودويلهم هج تدعم تأمننا يا نجار سنتاي جبرنا something is wrong جن أنت خوينو إسراع عمد إسراع عمد اسكي خافت دمت أنا 10 عام توسخنا لنا أبعد منها حج ود 3 تمصي ود 5 وين له مالتي ود 4 تمصي
كم حجي 10 عامات لوز كتجبر مالتي حسبوا حجي 10 عامات سي دحرك تفلطوا مالتي زيوم سي دحر 10 عامات يوم تاجرم نتي جيجا مهلاوم ترديوم جني ويست 10 عامات انت هتجبر اب جيجا هتصنع مالتي جيجا دحر كالرأي كمالتي جيجا تاتناسي دحر دونجيو أملاك أمرنا خفته وايد لي نخون جنزي تاجرهم دحر 10 عامات جن نبخيات مزيو تاخو قبري كالون ورشب يبلو من مالتي حجي تي حتو زينة سامي اللي انتهي قبر هالحج مغناتو سامي سي ولا نتناي كهن الناس انتهي قروي نتي حزب إسرائيل انتهي نابلو بيملسو هايكون عندي داسو انتهي لو تملسو نابا أملاك تما منغوكم دلو وطاوتا ساوتصوهم مثلن سئلنا اوتصوو بلالو اتدرى نبلالن حج تتوبه እግዚአብሔር ስንታይ يومين يرنعم እግዚአብሔር ገዲፎም ስነቲ ድረ ነገር ጥራይ ግን ታይገረሙ ይሕዞ ቡ ጥራይ ይኸዱ ልቦም ግን ምስ እግዚአብሔር የለን እግዚአብሔር ግን ታይድ ደሊሉ ትድረአት ገለመላ ኣብዚ ሕጅ ጥሊ ኢላ ሕጅ ቸርች ክትረአ ተኸለ እሱ ግን አይኮነ ልቡኹም ይሉ ቦታ ምህላውና ወይ ገለ ይኮነ ትናና عوتنا انتي دا يدلي እግዚአብሔር ልብና ይደል كلها اللي كايلو جن امتي خايلو ولا انت يبلك حج زم سبا زيوم تعوتم زبال تماريخو ورشب يلن اتا بيت مقدسهم تا خويناتهم 10 عامات ابكيرهم مالتهم 10 عامات فحيلهم حدا بزي حجي نايتي خاهن انتي يسرحوا انتي يقبرني يورن بالناج ساميل سنتاي يزقبر 10 عامات أو خن من لسان خلينا مالتنا أبتم عرف تاس حمش سنتايلو ساميل ما نقول إسرائيل ها أم يتبع أكيبو نجزابير كم خامن تاخون كلهم منو which means روح انتاي نيرو praise the Lord 10 عامات تصلي الله نيرو 10 عامات نتي حزب سنتا خجبر even تم سبات فولتو نيرو انت اميلو ما اي تصلي لنا اندي حد بلالو تحت ترينا اتا ساميل بتعم تصلاي خمز نبرينا نريو صلات كات انتاي صلات الرادي يراني لا صلات سي ابزي وصيخا يكون ندري مالتي صلات انتاي حباء نجر تحبي أخ أنتي تجبري تتصلي تتحبأ خايو جين تتصلي جين تخجبر خلّي خطرة كأوي دقلتي إذا ما برات حجسي يزاربني عايزاربني يقلت أكاي تما تزارب تلك يزارب دي جين تزارب ولا نجر الله أنتي جبرك قلت أكا حجي صلت دماني نمتى دخبدنا كابي جميل زم جين تبلولو ساميل أي تتصليلنا عندها سافر نخون دلنا يلهم كم زي 10 عام السين تاخن قبري لهم فحيلنا اتي نايوش ما أخل ناس فريس لهم هجس بليس انتاي قبرلنا يسوس قويتاي تصليلنا يلهم السدمان تاي دبلنا تقال أملا أنا خد صلي لكم يسوعهم جنا أما أخلكم دلوا طاوات تاجبروا أو تصوم معناته نجزابير تاجركم اللهم أو تصوم لو مي بزيه طاوات هاي كنندي ولا قدم تاينيرنا سئلن مثل دين فلت أمالخ تستاي ولا بزي إبراويان نبو بدل ناس أملاخ وينسي تتصحف إبراوي استشجيرو أنت خجبر نابيك ملسوم ناب قويت أخو ملسوم سبوبزح حمسو بس تاخدون بموسى يتصنعوا بس تاخد بنبيات حزحيزة بس تاخدون بأبراهام أبون داود بكل نجر
نحنا ويناو نيرنا خمي غير غويتا انت خمس جبرنا يلنا مزحيقو خم دوصانا سلازي لو مدما طاوس بزح انتي طبيعك كالو حج انتي لوم املاح انت خغبر لكم كملسلكم سسكم تملسوا سكم لبكم تملسوا ناب እግዚአብሔር ታይግበሩ ኢሉ አከቦም ግን ጽቦ ነገር እንታያም እዚያም አትሊስት እንታይ ለሚለም ጸልየልና ሎሚ ጸሎት ይሐዋት ሕጂ ጸሎት አትብርታና ምስባኽ አይብርታና ምስባኽ እንታይ ሕጂ ናዕጸልተይልና ሰብ ዋይዳ አብና كبيد سرحي اتدسلط اكو بزح تخونه ግን ቀሊል አይኮነን ጸሎት ኦኬ ግብረ ሐዋርያት ነኺ ግብረ ሐዋርያት ምዕራፍ 6 እንታይ የሚሎም ተም እንታይ የሚሎም ምዕራፍ 6 ጥቅስ 5-4 ቢላላ ንሕና ናበይ ክንከይድ የሚሎም ናብ ቃል አምላኽና ምንታይን ወተጋጊኻ አባይና ሐጅ ንጋገደላ ናብ ጸሎትን ቃል አምላኽን ያትበ ሕጂ ናብ ስብከት ድሕሪ ጸሎት አይትብልና ከማዳ እስከምብባ ብራቮ ብራቮ ተወዳ ፍሬዝ ሎት ያ እንታይ ቀዲማ ክብል ኢለ እወ አገልግሎት ቃል አምላኽ አይኮነትን ኢላ ማለት እንታይ ነቀድምኒና ንሕና ፈለማ ኢሎም ሕጂ ዳስ ዋይ እቲ ቀንድ እንታይ ማለት እዩ ታጸሎት ትብላ ምክንያቱ ንሕና ኢሎም ኢቭን ተም ሐዋርያት ናብ ዝረአ ይኮናን ወወፂና እንታይ ክንገብር ኢየሱስ ድሕን ኢየሱስ ብሊ ወይ ኣብዚ ኮይናሲ ንሰብኻ ይኮናን ኢሉ ቅድምስ ናብ ጸሎት ኢና ኢሉ እቲ ጸሎት እንታይ ይገብር ኢሉ ብድሕሪ ኻን ምስጸለና ኻ እንታይ ንገብር ኢሉ ሕጂ ዳስ ዋይ ወላ ፍታ 12 ሞንኺድ أبزا ساميل معرف 12 نخيت عواتي كفانوهم كلهم تايلو ولا بعلوم صحيتهم كان تاخن تبلون نقصات تسالنا قال تبلو دحر كفانوهم كلهم تايلو تقص 23 قدام ساميل معرف 12 23 يا أنا أتصبقتن كنعتن مجدي بعدها كمهركم إيه مبر ما أنتهم لمانون بمحداجي نجزاء بهر واو هذا انتي لهم ده مثل لا يسي انتي له بدل ينعيل هجي كن من مفرادي دبلوم دولو كن من انتي من قباري كن من عاهم من قصاصي كن من عاهم انتي من قباري مملاسي ويت تقبرو دلهم رونجي مبالي سيلو انا رئيسي فلماس من انت اخواتكم انتي قبره يتصلي لكم يعينو حجة 10 عام سنتين انا بدلنا كل كبلو خلو كقزمو خلو سقع مع السجنا انت يقبر لهم نيرو واجزابير يلسلت حزبي يتصلي نيرو هجي اجزابير تصلي تقبرنا هجي يخصكم نيرو ديلو يخصم دي نيرو نو يخصم ما يكونن وايد حزب خمسي وايد حزب يكونن ولا برتع تصلي خمد نبرخ ارمياس انجي مش معرف 15 تايلو تقص حدا كزارب كله من تلومنون يلو موسين ساميل المتيم كمان تلومنون نسي اي سمعكم نيلو which means انتي برتع تصلاي نير مالتي السباي حيال تصلاي مالتي مخناتو ناتو تصلوسي اب እግዚአብሔር سي سمع خمس نبره كتصلو خلخ اسلت حزبي ስለዚህ የእለና ለኮቨንትሪ ናብ እግዚአብሔር ታይ ዋላ አብዚ ዳሐለፈ ናይዚ ቀብሪ ገለሲ ዋቲ እታ አማን ሪሕ ቁልቡ
وا سلام كبلك أخوله نابزي يدو نابزي لب خيد اللي أتاخم دي إجزابير لبي ملصو تاينا خوينا كوف تبل نتمستي بقيت عليه كون حوا انت يقبر تبو عافو تخفي تبل مستحاوها wrong أبي عيني أملاخ يدلك خمل لسا أنت خمل لسا لني لك تصلي له جي تخصم دي كون كادبل دلو من انت هاتكم تايقري من انت حوها تصلي من انت بكتمانا دلو نتصلي ننحد حدنا انتاي نقبل قرنطس انديخم إلوه مش اسكا خلاي قرنطس معرف أبقى إلوه مالو خلاي قرنطس معرف حدا يا مسلني سلينا تصليو دبلالو من يا قرنطس حج قرنطس من اتو ما شقرت يوم ني باولسي تقص 10 حدا كلاي قرنطس معرف حدا تقص 10 حدا دوصات هالي praise the Lord حجريهم which means سخم نعيت تصليهم سي دبل كما example نعيت تصليهم سي أنا باخم الدقفة بتا أنا زقبر خاسي نا إجزابير نجر تجرسي أنت يبلالو كل سبات نمدحن كخوني يبلالو حجة خنصالا لي دلنا أزينا خنصلين سلا قلقلت خنصلي سلا كله أبز حجة زن ربع نصلينا بت إجزابير حيل ده بنا أنت نجبرينا كيف كورنا يلو سلا دك نانصل سلا نستنا نصل سلا تمحبر سلا تأقول قلت أنت نجبر واي صلت صادق يلو بجبر أنت هالجبرة يس حجي ولا سلتهم حواتنا خال خنصل سلا ختمانا خنصل اللي دلك حجي نفردهم ده كنا ويسهم معنا إسكي تصلي سلنا أو مرنا تعريق تصنع سليهم كان تصلي مخنات سامي اللي يدبل دلو إسرع عمسي كيف كورنتا يقرلو كابتا تكست راكنا إسرع عمس انتا يقرو تي كأتز قبوبتي بوتس انتا يقرو انتا معبس انتا معبس نحلب زي هاليو انتا يعبس كل هالليسي تلبنا مس اغزابير تخوينو انتاي طاواتي نغزارسو جين اغزابير اباس كوفا بيلوا سوم كانتا غيرهم حدا صبق نغير جين تماهيرهم ولا مصينا ينعس انتاي نغبرني نايلو كل ميزد نغير يا كتب حدا نغير تدكي مكاس تاخذ من البت أنا تجاجي خوني موسك كله أوبشنال يلوم سخان تايلوم سامي السلينا أنتاي آيتي تسلن دها نمتاي تحرقو سخان تايلوم صلوت محداقنا أي بدلي سلخو متصلاي سنتاي بدلي سلحوها متصلاي بدل مخانو يردانا هجي حواتنا تصللنا بلنا مش اوكي تصلي نرسعينا جن ابن شعا نعسكن على خير الساعه سي ويا بزاورقت تصحف لك مرع داي مال بدلي مالت اوكي تصلي الكايل كاي حوخاسي ويل النسي انت زي تصليها بدل داي كنت بدل مبري هجي وي شعو نشعو اسكبلك ولا حجي تصلي الكاتب لك ويا ابتي بوك صحيف كاس جندي مثل لايك هايلو حجي صلوت important يونبلالنا تخصص عينهم ساميل ايكوسوسومن جنتا يقبر نيرو قدمي وصي مقصاصو لك عزام قبر حوالات مشرينا قبر حوالات حج انتاي كم فورمولا يمكن وسدال لنا صلوت دحريو قال املاك
كيصل ابصله زي ترخبخ دي كليهم نغلغله زبلا الله مش ده تبعنا عندنا جنسحت لنا كافت فورمولا وصي حلا انا وصي له بعلو سنتاي بلنا الله تغيا ناسي مخناتو سبكت دريس لزخنه اذن الله حجه تريني الله كوفيلكم تصلوهم سبات جن اي تراينيهم ساعه خدنا مالتي اسكندا تصلى هذا تصلى له اي بحني ابزي جن سبخ سلا ወይ ክዝምር ክትወጽ ኸላ ስርአኻ ሕጂ እቲ ፓርቲኩላር ሪጅን ኮይኑ ዋላቲ ሰብና በይድ መጽ ግን እዚ ሰብ እዚ 10 ዓመት እንታይ ንብል ኣለና ወእግዚአብሔር ንልብ እዚ ህዝብ እንታይ ግበሮ አዳልዎ ኢሎ ብጅኻ እንታይ ግበሮ ልብኻ ልቦም አዳልዎ ኢሎ ድሓር ግና አምላኽ መስገን እንታይ ኢሎም ምስ መጹ ምስ ጸለየ ግን እንታይ ኢሎም አታ ሳሙኤል ምስ በልዎ ስኻ እንታይ ኢሎም በሉ ስምዑ ግብሪት ገብሮ ወደለኹም መንፈሳዊ ይኮነ ጌጋ ኢሎ እንታይ ግበሩ ኣብ ውሽጥኩም ደሎ ጣዖታት ናተይ ትብልዎ ነገር እንታይ ግበሩ መዚሕኩም አውጹ ካን ኢማጂን ን10 ዓመት ምሽልና በሙላ ተሪእና ካብዳን ክሳማዕ ስጋበ እንታይ ገርዎም أكيبهم نبحنت بوتا زي أنت أحجتها مأكب هو مسندا يونيتي أجن أكون عندي صولتي أنت أخي قبرك كذخل نراقب نداشين نراقب مو أبين هادين بين حلمهم أي سما معناها كندي أيكوني سفر صولت جنتاي قبري نسب أنت يوم صي يا أموري إدعري أنا أموري إدعري ስለዚህ ምናልባት አነ خدكم خيله ስለ ይጸልዩ ናትካ ጸሎስ ንዓይታ ክትገብረኛ ክትስልጥ ከምቲ ማይ ሃሪሙ ካብ ሰማይ እንታይ ዝገብር ሕጂ ኣብዛ ከተማ ደሎ ንጸሊ እንታይ ይኾይን ዝኾይኑ እንታይ ከምዚ ላ ጠሚታት እንታይ ኣፋትርም ተጠለይ ስለደ ይጸላ ስለደ ይጸለኹ ታይና እንደክም ደለ እንታይ ንጻላለ معناته كل أقولتنا ننهدنا ونكمبليننا wrong سلتم دقد اللو ترايده كناسي ناتهم موجودة فوق قال أملاخنا عنان نختمان وجهلنا سلي وين تايقبرو سأليو باولوس نتأشك قاريت أنبيب كان لي خامش هو أنبيب ناينا قرنت أسنتايلو إتماشك قاريت እቶም አበገልግሎት እንታይ ዝኾነው እንቅፋ እቶም መንፈሳውያን ደይመስሉ አነ ናይ ጳውሎስ አነ ናይ አጵሎስ ክብሉ ዝውዕሉስ እንታይ ኢሎም ምጽኢሉ ግን ስለድርዳው በጃኹም እንታይ ግበሩ ላይ ጸልይ ላይ ኢሎ ኃይል ጸሎት እንታይ ገብር ኮል ናብ ንሰብ ይመልሶ ናብ ተቆንዕ ይድመልሶ ስለዚህ አምላኽ መስገን እንታይ እንገብር ኣለና ናይ ኃይል ጸሎትና ካብ ሕጅ ንፋዓት ጸለይት الله ኣለኽን ግን ንወስኸሉ ድጽል ሰብካ እንታይ አይኮነም ኮምፕሌን አይገብርኒ ምክንያቱ ጸሎትና ተኻ ፓወርፉል መኻኑ አፈልጦያም ተም ህዝብ አዝዩ ከስልጥ መኻኑ ከም ደስልጥ አስሊጡ ደኸ አስሊጡ ክብርና አምላኽኹን ሞስ እንታይ ኢሎም ሕጂ መልብኹም ማፍስሱ ኢሎም ልብኹም እንታይ ግበሩ አፍስሱ ካብተም ዝማረኹም ታኽት ገብሩ ካብተም ንዓኹም ሓይልኹም ወዲኡ ደሎሲ እንታይ ክትኮኑ እግዚአብሔር ከውጻአኩም እንታይ ግበሩ ኢሎም እንታይ ገረም ሰምካ መጽሞኒ ማይ ቀድሑ ይድብለና ጽሕፍ ረይዎ ማይ ቀድሑም እንታይ ገረም ታይም ገረም ሰተም መደም ኖ አፍሲሶም ሕጂ ድፈሰሰት ማይ ተሓፍሳዲያ which means empty ገርና ያለና ልብና ስታይ ገርና ያለና ንእግዚአብሔር ናህና ንብሎ ወላቲ ንምኩሖ ወላቲ ታቦት እግዚአብሔር የልናሲ እንታይ ንውከሎ ዝነበርና ናይ እግዚአብሔር ነገር ግን ልብና ምስኡ ዘይኮነ እግዚአብሔር ለካ ንልብና ይድደልዮ ነቲ ንአምላኽ ብብዙሕ ነገር ተኽንገብሮ ንኽእልና
ንገልጸሉ ነገር ኣሎ ሲምቦል ሕጂ ዚያስ ቤተ ክርስቲያን ኮይናስ ኣብ ላዕሊ እንታይ ክህልዋ ክእሊ መስቀል ሲምቦል እዩ ኣይኮነ ቤተ ክርስቲያን ኢኻ ትብላ እዚኣ ናብኣ ዝኣቱኻ እንታይ ክትብሎም ትኽእል ኢኻ ኦኬ ንቤተ ኣምላኽ ኸዱ ግን ልቢ ደሊ እግዚኣብሔር ንልብና እንተዘይስሚሩ ንእግዚኣብሔር እግዚኣብሔርስ ልብና ይደልዮ እቲ ኣገልግሎትና እቲ ክስታይ ንእግዚኣብሔር ንገልጸሉ ኦፍ ኮርስ ግን እግዚአብሔር ልብኻ ደሊ ይድብለና እዞም ሰባት እዚኦም ስነይርዎም እዩ እሱ ግን እንታይ ክገብረሎም ኣይከኣለን ካብቶም ማሮኽቶም ሳይድሓኖምን እዚኦም ግን ኣምላኽ መስገን ካብ ዳሕራዮም ጽቡቖም ይበዝሓለን ሶፋር እንታይ ኢሎም ንሕና ትተውት ዳሕናውል ሕጂ ግን እንታይ ንግበር ንሕና we need worship ብለሎ ሓደ ነገር ግን ደሊና ኣለና ተኣኪብና እንታይ ክንገብር ታወት እግዚአብሔር ደሎ ተኽብሪ እግዚአብሔር ደሎ ወጌርናሲ ንደልለና ንናፍቕ ኣለና ደቂ እስራኤል ምስ ተማሪኹም እንታይ ናፊቖም ናይ እግዚአብሔር ነገር ናፊቖም ሕጂስ ንናፍቕ ኣለና ኢሎም ሕጂስ ኣትሊስት እንታይ ግበረልና ምስ እግዚአብሔር እንታይ ግበረልና ተዛረበልና ጸልልና ኢሎም እሶም ከዓ መሊሶም ልብና እግዚአብሔር ምለሶ ሎሚ ልብና እግዚአብሔር ምለሶ ወላ ዱዓይ ኤርምያስ ምዕራፍ 2 ተሪእና እንታይ ኢሉ ልብኹም አፍስሱ ኢሉ ጥቅስ 19 ዛረብ ኩሉ እንታይ ኢሉ ልብኹም አፍስሱ ልብ መፍሳስ ጸሎት እንብላለና ኢየሱስ ክርስቶስ ጎይታይ እግዚአብሔር ድማ ንድኹም እንታይ ይህቢ ኃይሊ ይህቢ ኢሉ ኩላና ደኸም ኣለና ብሕልፊ ጸሎት ክኸውን ከሎ ወይ ድቃሲ ድመጸካ በቃ ቀሊል ኣይኮነን ግን you have to fight ኢሉ ደምጽላይ ካኢልቲ ናይ ኣምላኽ ሰብ እንታይ በደል ኢሉ ስለሓውኻ ደምጽላይ እንታይ በደል ማለት ክጽል ኾላ ኮምፕሌን ኣይትግበር እዚ ደይረቢ ሕጂ ኸምዚ ድበልናዮ ክሕደስ ኣለዎ ሕጂ ኖ እንታይ ጥራይ ክጽሊ እግዚአብሔር ድማ ክንርኤና ነገራት ማለት እዩ ስለዚ ኣምላኽ መስገን እዞም ሰባት እዚኦም ሕጂ እንታይም ናብ እግዚአብሔር እንታይ ገይሮም ተማሂሮም ናብ እግዚአብሔር ከመይ ጌርካ ከም ዝቐርብ ተማሂሮም እቲ በኺያቶም ስናበይ ወሲድዎም እቲ ምስቁርቋሮም ስናበይ ወሲድዎም እቲ ምህራም ካደ ይስማዓካ ኮሜዲ ሎም ነቶም ደቂ እስራኤል እግዚአብሔር ጫዕ ቢሎም ስደይ ስሙዖም እቲ ተኾነ ደላኻ ስደይ ስማዓና ተሃልዩ ስሒትና ኣለና ትንብሮ እቲ ንኸዶ ደለና እቲ እግዚአብሔር ዝመደበልና ከይኮነ እሲ ከም ንቡር ዶ ውሰድ ግዜ እዩ ኢሎ ኤልሳ እንታይ ኢልዎ ተኽስቶ ካብ ክሳይ ሕማሙ ምስጋደስ ከይዱ ወሲዱ ምሽ ብለና ዋኣታና ግዜ እዩ ሕጂ ክትወስድ ግዜ እዩ ኻ ትትገብሮ ደላ እቲ ድኾን ደልስ ግዜ እዩ ግዜ ይኮነን ትንኾነ ደለናስ ግዜ እዩ ኣይኮነን ስለዚ እንታይ ግበሩ ኢሎም ተመለሱ ስለና ጸልዩ ነንሕድሕድና ንጻላል ኣሕዋት ነንሕድሕድና ተተጸላል ነገርና እንታይ ክኸውን ክቐኒዕ እዞም ሰባት እዚኦም ሳሙኤል ጸሊሎም ስርሑ እንታይ ስለነበረት ምትዕራቕ ስለ ዝነበረ ኣብቲ ሕማቕ ዘመን ኢቨን እቲ ዝነበረ ዘመንሲ ኣገልጋሊ ኮይንካ ክትስቀሊል ኣይኮነን ዳዊት ሕጂ ዋላ ክመጽእ ከሎስ ኣብቲ ሕማቕ ዘመን ይወፂ ግን ኣምላኽ መስገን ዋላ ኣብቲ ሕማቕ ዝበሃል ሲ ኣገልገልቲ ክወጽቱ ኮይኖም ብሓይል ጸለይቲ እንታይ ክገብሩ ክእል እዮም ምክንያቱ ኣብ ኣገልግሎት ዳዊት ናይ መን ኢድ ነይሮ ብራው ወይዋ ሕጂ ዘድልዮ ነገር እንታይ ገይርዎ እንታይ ክገብር ከም ዘለዎ ወላ ሕጂ ስለ ደቅና ገለንጭና እግዚአብሔር ግን ክረድኦም ይግን ንሕና ተጸሊና ንሕና እንታይ እንተገይርና ምእታውና ሙፃና እንድሕር ዲሲፕሊን ሃልይዎ ዝመሃርዎ ኻባና ነገር ኣሎ ስለዚ ጎይታ መስገን ክውድአ
قدامي ساميل أفتا تقص شمونت رأي واحد معرف شو عت تقص شمونت انتي أميلو أو تيخان لها Praise the Lord. Is ke mentai mitsalla yithdaq bollo tgonhom dalo. Ija homework da togon. Wala nazasom na homework togon. Is ke bahada baka wala hanti da antai gorlo. Aythdaq bollo. Baka at kayit kula mitsalla yithdaq. Paulus da akal. Hallelujah. Paulus da akal ntaylo. Natum بالشواد مسلو محبر تايلو تصلي له سلين تاي جبرو تصلي كندي دا أنا نسخان دلنا نتحو هاوين اللي تمسح هذا اللي نتي أب كتما هذا اللي حو خاني كتري ويخم تعري كتريو ساميل دمايلو شعون تاي جبر يبلنا نبدك إسرائيل تأكلوا بلو يلو كاب تفحيلهم لمسهم تسمش انتي جرو حدا انتي جيري لنا في تاريخ ها حدا ما حسي وسيد انتي جيرو praise the Lord مسوات جرو which means exactly يزقبلوا مسوات من يخات حريد لنا نعنا حدش كده يسوع كريستوس بداية دم ريخم عفتين دا دمي عبزي حدش كده وينتي بدمي يخون منبر أملاق مسكن لبهم تماليس ده يتملسن الرايت واي أفتي ندعي يخلو جن تمسأل أتم تاجبر وميدبن ما تجمعهم الاستماعية تهدا يوم زيهم فحيلهم من رمسي تاخذ جبر تأكل وميلا إسرع عم زأكل فحيلهم تباتاتينا من رمسي تهدا يجود حجي أب حدا بوتا تأكل ومس دلوا يلهم مسؤول شعو لك دك إسرائيل مصر أيوم كأنت جبر يقدم لنا فرهو أفتم عرف 4 جن فرهم ده جن حسمه من فساو داي بالله ومن فساو داي بالله كله أنت يوم كنا تبيع أبي توكله أفتتاو بالزبر حتى وشتاوي من فساو داي بالله أنس كبرت عقله حجي حسيتي ده باكو وشتايس باكو خلصي جن أنت يسمعني مزمر داوود كأنت يلو سب نقدم نرأسي ده تعلل له كتعلل كلش نسبة يكون فلما نرأسي ده تبر ده سواء رأسهم ما يتتبر له امتى خلوا مس جزابه لبهم زي اللي خلوا بتدرأ نجر تراين تاجرهم نسألاتنا نسعرهم من هيلو اسكبلوا تبلكها تسعيرهم أبزي عجن رأيوا نحنا لبناهم تملسوا مسبلهم ساميل اسم كا باق تملسنا لبناسي انت يخونكا كم زماي نخعوا دلنا خن حفصه زي نخل كم اي خوينا الليل لك عجن صلاي اندا سرحخا خلخ انت خبرك خالي ابو قلقلو اوكي كونفرنس خون كله بزح شجر الله تشرش واي تخونك تقبر كلها نا اغزابير بعد انت يالو دقارن يدلو واي حسب اغزابير تاي كيف تصمت مخرج اغزابير كيف تصمتاي انت اخاتخو سيطان يعرفني له زم فلسطيماويان كانت يوم غيرهم نخيد لهم اشبرهم كومي منقس اغزابير بحيلي له دفعتها انت يدغبر يكون انبر تمسواتي مسمصاجن اغزابير ጸሎት ሳሙኤል ሰሚዕ ስታገበሩ ኣብ ምድሪ እስራኤል ተም ጸላእቶም ታገርሎም ኤቨን ኤዘር ይለሞሽ እግዚአብሔር ክሳብዝ እንታይ ገበረና ረድአና ይሉ ግን ሪኹም ሕዋቴ ሓይል ጸሎት ግን ንርእለና ሳሙኤል ሲ ኢቭን ክውለድ ከሎ ብጸሎት ኣይኮነ እንዴ ክውለድ ከሎ አዲስ እንታይ ገበረት ይድብለና ተመርኪኻ እንታይ ያገራ ጸላ ወእግዚአብሔር
ከምዚ ተኾይነስ እንታይ ገብር ንዓኻስ ታገር የለሁ ምርክኽ የለን ወልዳ ኢሉ ምሽ አይዶን ከም እንዲ ተመርኪኻስ ወዳ ወለደት ይድብል ቃል እግዚአብሔር ብብርኪ ዝወለስ ብዙሕ ማለት ስለዚ ስለ ደይ ንጽልይ ናሕዋተይ እግዚአብሔር ይርዳና ኢየሱስ ክርስቶስ ጎይታ አሜን ኢየሱስ ጎይታ ሳሙኤል ባር ታገርዎ ፈሪድዎ ቅድሚ መፍራድ ግን ታገሩ ታየገርሎም ተወዳ እጂ ንሓውኻ ክትምዕዶ ተኾይንካውን ከይጸላህ ተመጺኻውን ክርዳእካ ይክእልኒ ሕጂ ንሕና ግና ስለና ምጽላይ ኣይትሕደግል ስለዚ ማሕበር ንጸሊ ስለ ኣብዚ ከተማና ደለው የሕዋት እንታይ ንግበር ስለዛ ከተማናዊ እንታይ ንገብር ንጸሊ እግዚአብሔር ድማ እንታይ ክገብር ልብቲ ህዝብ ክመልሶ ኣብዚ እዋን እዚኣ መልስዎም ኣሎ ኢየሱስ ጎይታይ አሜን ባር ካብዚ ንመሃሮ እንታይ ኣነስ ደይ ምጽላይ ስንታይ ደቋረጽ ኮሎ ስለ ኩላህና ነንሕድሕድና ዝተገብር ስለ ክርስቶ ኢለ ክጽሊ ስለ ክርስቶ ወላ ሓጺር ይኹን ስለ ክርስቶ ስለ ተማብቲ ከተማ እንታይ ከምዝ ድኾን ደሎ ንብል ደለናስ ለካ ሳሙኤል ተሳይኑ ሳሙኤል የለን ሳሙኤል ላው ኣተሓሳስባ ክህልወና ኣለዎ እንዳጸለኻ ንሓውኻ ኣይክሰስኒ ሳሙኤል ኣይከሰሶም ኢየሱስ ክርስቶስ ጎይታይ አሜን ኢየሱስ ጎይታይ እግዚአብሔር ባርኩም በቃ ብሩኻት ይኹም ስኹም Ecclesia